اللہ منل گناوی دا گناہ قوم خواہ نبی علیہ السلام منل ختم نبوت گناوی دا گناہ قوم خواہ او کہ صحابہ انہوں غزل گناوی دا گناہ قوم انشاءاللہ قوم خامقہ قوم وائی ماں دی گناہ میں تاسو بلا گزان وجل دی دا استاد لغت گناہ دے دا مالا اعزاز دے ما عقیدہ دا ما ایمان دے تا جسمرہ وجل دی دا کم دی نور وجنا ادھر ستمگر ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے تو پک راوڑا ما سینہ راوڑے دا گولے راوڑا ما سینہ راوڑے دا لانچر راوڑا ما سینہ راوڑے دا گرنیٹ راوڑا ما سینہ راوڑے دا کلاشن راوڑا ما سینہ راوڑے دا پسٹر راوڑا ما سینہ راوڑے دا ریپیٹر راوڑا ما سینہ راوڑے دا گولے راوڑا ما سینہ راوڑا دا ستا کار دے دا ما کار دے انشاءاللہ تباو کری داو کری داج شاہ ظلمی میں تو راوڑے دی جستا گولے نہ نہیں آرے گی ستا ٹوپک نہ نہیں آرے گی ستا ٹوپک مات شی ستا کلاشن مات شی ستا گولے ختمی شی دی نبی علیہ السلام نے مہینی سینے بنا ختمی کی انشاءاللہ